بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ و دروت و سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائم ءَ جوڑ وش دراہ و سلامت بات ئے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم، ہچ وڑیں سکی مہ گندات ئے، دائم ءَ گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے۔ مڑداریں گوشداروکاں، مروچی پشنبہ ءِ روچ انت، سال 2024 ءِ مارچ ءِ ماہ ءِ مروچی 14 تاریخ انت۔ ہمے رنگ ءَ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں مئے بیلی و ہمبل ناصر محبوب بلوچ، ڈیوٹی آفیسر انت تذکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھائینگ ءِ وسیں جہد ءَ کنت و اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں پروگرام کلکشان ءِ تہا۔ امیت کشیں کہ شما جوڑ، وش و دراہ و سلامت ئے۔ شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے۔ گوں نوکیں واہگاں، گوں نوکیں ارماناں، گوں نوکیں اے جوزگانی ہمراہی ءَ، دعا انت چو مدام ءِ وڑا مروچی ہم پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ و مراداں، مئے جہدانی مز و بروردا مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑداریں گوشداروکاں، گپ و تران مرچی ما گوں شما کنیں کہ مبارکیں رمضان شریف ءِ مبارکیں ماہ ءَ ہر جاہ و ہر کجا کہ چاگردے بجمیت، ہر جاہ و ہر کجا کہ ہلک و میتگے ہستیں، ہلک و دیارے ہستیں، کوچک و بازارے ہستیں، گڑا ہاودے گیشتریں مردمانی لوٹ و واہگ، واہشت ہمیش بیت کہ آ وتی گوں وتا ہمگرنچیں، گوں وتا تعلقداریں مردمانی واسطہ ارزانی ودی بکناں۔ چوناہا زندگی ءِ عام صورتا ہم گوشگ بی کہ تو پہ یک مردمے ءَ ارزانی ودی کنئے، گڑا اللہ ءِ نیمگا پہ تو ارزانی و آسانی ءِ بندوبست کنگ بی۔ بلے ما اگاں وتی چاگرد ءِ گپا بجنیں، ما اگاں وتی شہر و دیار ءِ گپا بکنیں، تا مبارکیں رمضان شریف ءِ ماہ ءَ خاصیں رنگا وردن و وراکی چیزانی کہ ہما سحور و دبوج و شام ءَ گوں مردماں سک باز ہمگرنچ و بندوکاں و پہ مردماں المی ورگ و وراکاں، گڑا اے ردا گیشتریں مردمانی گلگ ہمیش انت کہ اے ردا پہ مہلوک ءَ ہما سوداگر و پوریا، سوداگر و بیپارکار گیشتر اڑانک ودی کناں، چہ جاہے کہ ارزانی ودی کنگ ءِ درگتا ارزانی ودی کنگ ءِ بدل و بجاہا آ گیشتریں گران بہائی و گرانی کارنت و مردم اے مبارکیں رمضان شریف ءِ ماہ ءَ گیشتریں مشکل و گیشتریں جنجالانی آماچ جوڑ بوت کن۔ اے بابت ءَ ما گوں شما گپ و تران کنیں و اے بابت ءَ ہم شمارا گوشیں کہ وہدے کہ چاگردے ءِ تہا گرانی و گران بہائی بے، گڑا ضلعی حوالہ ءَ کہ پرائس کنٹرول کمیٹی جوڑ بی، بزاں ہما بہائی چیزانی نیاد بندی ءِ کمیٹی جوڑ بی کہ آئی ءَ ڈسٹرکٹ گورنمنٹ یا ضلعی سرکار جوڑ کنت و نامینیت۔ آہانی چی کرداریں، ضلعی گورنمنٹ ءِ چی کرداریں، آئی ءِ نیاد و ریٹانی جتگی ہما لسٹ ءِ و نیادانی چی ارزشت و حیثیت انت سوداگرانی کرا و مہلوک چہ پیمیں مشکل و جنجالانی آماچیں، اے بابت ءَ گوں شما گپ و تران کنگ ءِ جہد ءَ کنیں۔ بندات ءَ گوشداریں وش تواری نصیر احمد پسنی والے ءِ وشیں توار۔ بالی مرگاں گندے برزا بال مکن۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان بالی مرگاں گندے برزا بال مکاں، نوکیں دوستی زورے کوہنیں دوستاں بے حال مکاں۔ بلوچ گوشنت کہ شالا پوشے گڑا شالکا پلا مانجاں۔ بوت کنت کہ ہمے تئی نوکیں شال بدریت ءُ ترا پدا ہما کوہنیں شال ءِ ہاترا، کوہنیں کبا ءِ ہاترا کار بکپیت۔ ءُ زندگی ءِ تہا بازیں چیز مردم ءَ را کہ دست کپاں، گڑا مردم بازیں وتی پیسریگیں چیزاں چی پہک بے حیال بیت۔ بلے وہدے کہ نوک دست کپتگیں چیز کہ مردمے دست ءَ در کاہنت ءُ ٹگل انت، تہ گڑا مردم ءَ وتی ہما کوہنیں ہما چیز، ہما کوہنیں ہمراہ ءُ ہمگرنچیں مردم سک باز گیر کایاں۔ پمے ہاترا گوشنت کہ شالا پوشے گڑا شالکا مشموش ءُ آئی ءَ پلا مانجن۔ مڑداریں گوشداروکاں، گوں شما گپ ءُ تران کنیں کہ کجام یک چاگردے بہ بی، آ مقدسیں ماہے بہ مبارکیں رمضان شریف ءِ دابیں، گڑا آ چاگرد ءِ گیشتریں مردمانی جہد ءُ کوشست ہمے بی کہ آ پہ چاگرد ءِ ایندگہ مردماں، ہر مردم کہ گوں دومی مردمے ءَ یہ وڑے نہ وڑے ءَ بندوکیں، چو کہ ہمساہگی ءِ رشتہ ایں، ہمراہداری ءِ رشتہ ایں، ءُ ہمے رنگا آ دکانداری ءُ گراکی ءِ رشتہ ایں، تہ آ گیشتریں مردمانی گیشتریں جہد ہمیش بیت کہ ہر رشتہ ءِ، ہر تعلقے کہ وڑے نہ وڑے ءَ یک انسانے، یک مردمے گوں دومی مردم ءَ ہمگرنچیں، تہ وتی ہمگرنچیں مردم ءِ واسطہ ارزانی ودی کنگ بہ بی، آئی ءِ واسطہ آسانی ودی کنگ بہ بی، دانکہ آ اے مقدسیں ماہ ءَ، دانکہ اے شریفیں ماہ ءَ، دانکہ آئی خیر ءُ برکتانی ماہ ءَ گوں جوانیں وڑے ءَ دیما برت ءُ گوازینت بکاں۔ بلے مئے گورا، مئے چاگردا، مئے ہند ءُ میتگاں، مئے شہر ءُ دیاراں معاملہ پہکا چپ ایں۔ مئے ہند ءُ دمگاں وہدے کہ مقدسیں ماہ کاہاں، مبارکیں رمضان شریف ءِ داب ءُ دروشما، گڑا ادا خود ساختہ ایں، وت جوڑ کتگیں انچیں گرانی ءُ گرانبہائی دیما آرگ بی کہ لس مردم پہ سحور ءُ دبوج ءِ سامانانی زورگا، وردن ءُ وراکانی زورگا مشکل ءُ جنجالانی آماچ بی۔ ہر ہما مردمے کہ ملازمت کنگا ایں، سرکاری پگار ءُ تنخواہیگی یا کہ انچیں دگہ کسب ءُ ہنرے کاں، آئی ءَ را 4 کلدار رسی، آ واں ہنگتا اینگو آنگو کاں تکا دریت ءُ آستوکا مان داں۔ بلے یک مردمے پوریاگری مردمے، مزدوری مردمے، سرجمیں روچا کار کاں، آئی ءِ روز ءِ زر 500 ءُ 1000 کلداراں۔ یقیناً آ اے مبارکیں ماہ ءَ کہ سرجمیں روچ روچگیں، گڑا آئی ءِ جہد ہمیش بیت کہ سحور ءُ دبوجا یک انچیں متوازنیں وردن ءُ وراکے ورگ بہ بی، یک انچیں متوازنیں غذائے آ نوش جان بکاں، دانکہ آئی ءِ جان ءِ قوت ءُ ہاٹیگ بیتیں۔ بلے ہمے پوریاگر ءُ مزدور ءِ دسترسا ہر ہما چیز سک باز دور درتکگ ءُ سک باز دور شتہ۔ اگاں مردم پل ءُ نیوگانی گپاں بجاں، فروٹسانی گپا بجاں، گڑا ایشانی نیاد شتگ ءُ آزمان ءَ سریں۔ آ یک ہستمندیں مردمے دسترسا ہم اے چیز کہ ڈنا، گڑا یک گریب ءُ پوریاگریں مردمے اے چیزانا چون زرت ءُ وارت کاں۔ ایشی مستریں سبب، ایشی مستریں ریزن ءُ وجہ ہمیش کہ مئے ہند ءُ دمگاں وہدے کہ اے رنگیں مقدسیں ماہ کہ کاہاں رمضان شریف ءِ وڑیں، گڑا خود ساختہ ایں گرانی آرگ بی، وت جوڑ کتگیں مہنگائی آرگ بی، وت جوڑ کتگیں یک انچیں گرانبہائی دیما آرگ بی کہ ہر چیز مردمے دسترسا ڈن باں۔ نوں گڑا اے رنگیں جاور حالاں مستریں کردار کہ بیتیں، آ بیتیں ضلعی پرائس کنٹرول کمیٹی ءِ، ضلعی نیاد بندوکیں ہما کمیٹی کہ ہستیں، آ اے ردا جوانیں کردے ادا کت کاں۔ آ وجہ ایشیں کہ ہر ضلعی بہ بی، ہر ہند ءُ دمگے بہ بی، ہر چاگردے بہ بی، تہ ضلعی حوالہ ءَ آئی ءِ یک نیاد بندیں کمیٹی جوڑ بی ءُ نیاد بندیں کمیٹی وہد پہ وہد وردن ءُ وراکی چیزانی نیاداں گیشینیت ءُ نیاداں نامینیت ءُ ایوکا نہ نامینیت، بلکہ آہانی سرکاری یک ریٹ لسٹ جاری کاں، بلکہ یک آ چیزانا نوٹیفائی کاں، آ چیزا را سرکاری ریٹ بندی، گوں سوداگرا نندی، دیوان ءُ میٹنگ ءُ بیٹھک برجا داری، گوں سوداگر ءُ بیپارکارانی رضامندی ءَ چی آ یک ترتیبی جوڑ کاں، نکر ءُ نیادانی ءُ ہما سوداگرانا کڈن کاں کہ آ ہر چیز کہ بہا کناں وردن ءُ وراکی چیز، آ اے ہمے نیاد لسٹ ءَ، ہمے نیادانی پرچی کہ ہستیں آئی ءَ وتی دکان ءَ بدرنجاں، دانکہ ہما مہلوک کہ ہستیں، دانکہ ہما بہا زوروکیں گراک کہ ہستیں، آ ریٹ لسٹ ءَ ضلعی پرائس کنٹرول کمیٹی ءَ بچاری ءُ ہما چیزا زرت بکاں۔ بلے ما تربت شہر ءَ تریں ءُ بازیں گوشداروک زاں کہ گیشتریں دکاندارانی دکان ءَ پرائس کنٹرول کمیٹی ءِ لسٹ ءِ جند درنجوک ہم نہ ایں۔ مردم ءِ جند ہم نہ زانت کہ ماہیگ ءِ سیر چنتیں، گور بہ بی، کر بہ بیت، کاشک و لجر بہ باں، کٹگ و پروٹ و مالٹا و سروپ و ایندگہ چیز بہ باں، یا کہ مرگ بہ بی، یا کہ ایندگہ گوکے گوشت بہ بی یا پسے گوشت بہ بی، ہچ دکانانی دپا کم چوشیں دکان ہستاں کہ اودا ضلعی پرائس کنٹرول کمیٹی ءِ ریٹ لسٹ ترا گندگا کہ۔ گوستگیں روچا اے ردا ضلعی پرائس کنٹرول کمیٹی ءَ ہمے جیڑہانی گیش و گیوار کنگے ہاترا یک چاپا ماریں ٹیم بھی شر کت۔ ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ ءِ سروکی ءَ و ہمے رنگا میئر تربت بلک شیر قاضی ءِ و چیف آفیسر شعیب ناصر ءِ سروکی ءَ ایشاں سبڑک کت و یک انچیں لیویز فورس ءِ ہمراہی ءَ میونسپلٹی ءِ کارپوریشن ءِ مردماں یک چاپا ماری ٹیم بھی جوڑ کت و اے بازار ءَ شتاں و ایشاں بازار ءَ بازیں دکاندارانی دکانانی سرا چاپا جت و ریٹ لسٹ نہ بوگ ءِ سرا آہاں کڈن کت و ایشانی گوشگ ہمیش انت کہ ایشاں بازیں مردمیاناں ملام و جرمانہ کتگ و آہاں گوشتگ کہ اگاں آہاں سرکاری نیاد لسٹ ءِ سرا عمل درآمد نہ کت، اے گپاناں نہ زرت، ہما ریٹ ءَ مردماناں چیز بہا نہ دات، گڑا آہانی دکاناں سیل و بند و مہر ہم جنگ بنت۔ یقیناً اگاں ضلعی انتظامیہ اے ردا گامگیج بزوریت، ہر روچگی بنیادا چاپامار ٹیم تشکیل بداں، رد و بند بداں و شہر و دیار ءَ تربت شہر ءَ بگردی، گڑا بوت کنت کہ کلہے ارزانی پہ مہلوک ءَ ودی بوت بکا۔ بلے اے ہم گوشاں کہ اے انچیں گرانی و گرانبہائی ءِ دورے اتکا کہ اگاں سرکاری ہما نیادانی لسٹ کہ ہستیں، آہانی صورت ءَ ہوں بازیں انچیں مردم ہستاں، نیزگاریں مردم ہستاں، پوریاگریں مردم ہستاں کہ آہانی گنجائش ءَ ہم اے چیزانی زورگ سک باز دوریں ہبرے۔ آہانی کیپسٹی ءِ گنجائش جواب داں کہ آ اے ہمے نامیتگیں ریٹاں اے چیزاناں زرت بکناں۔ بلے نوں مستریں بدبہتی ءِ ہبر اش انت کہ نامیتگیں ریٹاں ہوں دو سری ارے سوداگر رمضان شریف ءِ مبارکی ماہ ءَ فروٹس بہ بی، گوشت بہ بی، ماہیگ بہ باں، مرگ ءِ گوشت بہ بی، یا ایدگہ پیماز و ٹماٹر بہ باں، یا کہ وردن و وراکی ایندگہ چیز بہ باں، آہاں دو سری بہا کناں۔ گڑا یقیناً اے رنگیں جاور حالاں، اے رنگیں کیفیتاں، اے رنگیں نازرکیں چیزانی تہا مردم سک باز مشکل و سک باز جنجالانی آماچ بوت کن۔ جمبراں بستہ مروچی گرند و گرانی، بیا منی مالنج دل نوں ایر نندانی۔ آ منی بندی ترایا چارگایاں من، آخری وادی کہ چو اکارگایاں من۔ سا منی بندی ترایا چارگایاں من، آخری وادی کہ چو اکارگایاں من، اکارگایاں من۔ بیا کہ بے تو دل منی چو ہون ریچانی، بیا کہ بے تو دل منی چو ہون ریچانی، بیا منی مالنج دل نوں ایر نندانی۔ جمبراں بستہ مروچی گرند و گرانی، بیا منی مالنج دل نوں ایر نندانی۔ تا مروچی گرند و گرانی، بیا منی مالنج دل نوں ایر نندانی۔ ہر ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا وشتواریں استاد عبدالستار بلوچ ءِ وشیں توارا آ سوت شما دلگوش کت۔ امید کشاں کہ شمارا دوست بوت و سوت شمارا پسند بوت۔ مئے گلیں گوشداروکانی کلوہ و پیغام اتکگاں، آہاناں ہوار گیجگ ءِ جہدا کنیں۔ مئے گلیں گوشداروک و بانکیں گوہار شمع مسکین کہ مئے دائمی گوشداروکیں، اے کلوہ و پیغام راہی کنت و گوشیت کہ دائم وشیانی امبازاں بات ئے۔ آمین ثم آمین۔ گوشیت کہ زندگی ہما وشتامیں نیوگیں کہ مردم ہمینچو بوارت بلے سیر نہ کنتیں۔ پدا ہم وازمندگیں منی عمر گیشتر بہ بیتیں۔ ہچبر وتی گوشی مرگ ءِ دعا ءَ انسان نہ لوٹیت۔ جی او اے دور ءِ مردم۔ بریکٹ ءِ تہا نبشت کنت کہ درساناں نہ گوشاں، اللہ ءِ نیکیں بندہ ہم کم نہ ایں۔ گوشیت کہ وت وداریگیں بازیں مردم کہ باریں کجا ہری مرتگ کہ من آئی ءِ پالام ءَ گوں وتا ببراں کہ شپی ءِ شام جوڑ بی، بلے اے ہیال نہ کنت کہ منی ہمساہگ باریں چنت شپ انت کہ ہمشام ءَ وتی زہگاں ءَ پہ دروگ تسلا دنت و واپینی۔ اے ماہ کٹ و کمائی ءِ ماہیں، اگاں کمائینگ لوٹے، ہمے ماہ ءَ نیکی و ثواب بکمائین۔ کمائینگ ءِ جہد ءَ بکن، بکمائین، ناں کہ زر و مال لہتیں روچ ءَ پد ہلاس بیت۔ نیکی و ثواب تئی مرگ ءَ پد ہم ترا رسنتیں۔ دومی گوشیت کہ یکے واپڈا والا ءِ برکت ءَ وہد سک کمیں شمئے مراگش ءِ، و دومی پدا شما گیشتریں وہد ءَ گوں ہشکیں ساز ءِ شنگ کنگ ءَ گوازینے۔ سلامت بات ئے، من جہد کناں کہ شما مسکین اے ساز ءِ گوازینگ ءِ گپ ءَ گوں تو کمکا ایکسپلین بکناں، بگیشیناں۔ و ایشی ءِ ہم سبب چی، ایشی ءَ ترا بگوشاں۔ سلامت بات ئے، بانکیں گوہار شما مسکین، زندے مراداں، زندے بہاراں بات ئے۔ بالکل مدد و کمک کنگ، دومی کارا آہگ باز جوانیں چیزے۔ و بازیں مردم انچیں ہم ہستاں کہ آ دومی مردم ءِ مدد و کمک ءَ کننت و بازیں مردم ہستاں کہ اے ردا گام دیما دور نہ دیاں۔ اے گوں ہر مردمے جندا بندوکیں۔ بالکل تو راست گوشے، زر و مال و دولت ہچ مردمے ہمراہداری ءَ نہ کن۔ آ وہدے کہ پہ انسان ءَ اے جہان و آ جہان ءَ چیزے پشت کپیت، گڑا آئی ءِ نیکیں کرد و کار باں۔ نوں گپ پشت کپت تئی سازے دیگ ءِ، سازے دیگ ءِ یک وجہے، یک سببے، بے وجہ نہ ایں کہ ما انچو سازا بدییں یا کہ گپ مجنیں یا کہ سوت و پربند شنگ مکنیں یا انچو سازا بدییں۔ ایشی ءِ وجہ اش انت کہ چونکہ من وت و وتی پروگرام ءَ آپریٹ کناں و اے ہم شمارا سما انت و شما سرپدے کہ اے پروگرام ءِ ہما اوپننگ ٹائم کہ ہستیں، بنداتی ٹائم کہ ہستیں، آ 9 بج و 5 منٹ ایں۔ وہدے کہ 9 بج و 5 منٹ ءَ ادا بجلی ءِ جند کاہاں، وہدے کہ سسٹم سرجمیں ریڈیو ءِ آن کنگ بی و کمپیوٹر سسٹم مئے کہ آن کنگ بی، گڑا کمپیوٹر سسٹم کہ وہدے کہ آن بی، وہدے کہ مئے کنسول وہدے کہ آن بی، سرجمیں سسٹم کہ ہواری ءَ آن بی، گڑا بنداتی رنگا ما مطلب تچکا تچک ہبر کت نہ کنیں۔ ہبر نہ کنگ ءِ یک وجہ ایش انت کہ مئے ریکارڈنگ سسٹم آن نہ انت۔ ریکارڈنگ سسٹم وہدے کہ آن مہ بی، گڑا ما گپ بجنی، گڑا آ ریکارڈنگ ءِ تہا نیاں۔ پمے ہاترا ما یک برے وتی سازا مئے چلائینیں، سگنیچر ٹاؤن ءَ چلائینیں، دانکہ ما ارینج کت بکنیں و وتی ہما ریکارڈنگ سسٹم ءَ پچ کت بکنیں و ایندگہ ہرچی کہ سوت کہ ہستاں، چندے یک و دو پیسرے آ سوتاں ما نزآورت بکنیں و ریکارڈنگ سسٹم کہ مئے آن بی، سوت کہ مئے دست ءِ گورا بنت، گڑا ما وتی پروگرام ءِ سگنیچر ٹاؤن ءَ بند کناں و گوں شما ہما بنداتی سلام و دعا ءَ بندات کناں۔ اے مطلب مئے واہگ نہ انت کہ شما 2، 4 منٹ ءَ یا کہ 3 منٹ ءَ یا کہ 5 منٹ ءَ ایوکا ساز ءَ یا سگنیچر ٹاؤن ءَ شما مئے بشکنے، بلے اے یک ٹیکنیکل لاچاری یے کہ مئے گورا وہدے کہ اے چیز پشت نکپی پہ گوشگا، پہ پر کنگا، گڑا مئے گورا پشت کپیت، گڑا ہمے ساز، اے سازا شما گوشدارے، او ساز ءِ گوشدارگ ءِ ہمراہیا ما ادا باپشتا ادا ما کار کنیں، بلکیں وتی ہما سوتا درگیجیں یا ریکارڈنگ سسٹم ءَ آن کنیں۔ وہدے کہ درائیں چیز مئے تیار باں، گڑا ما سگنیچر ٹاؤن ءَ پدا سرا کاریں و سرے آرگ ءَ چہ پد و پدا ما پروگرام ءَ باضابطہ ہما رہبند ءِ حساب ءَ اوپننگ کنیں، آئی ءِ بندات ءَ کنیں و پروگرام ءَ ہمے رنگ ءَ ریکارڈ ءَ کاریں۔ اگاں ما ریکارڈ مہ کنیں یا انچو بندات ءَ بنندیں، گڑا یقیناً مارا ساز ءِ دیگ ءِ ضرورت نہ کپی، بلے چونکہ ما پروگرام ءَ ریکارڈ کنیں تو سرپد ءَ یوٹیوب ءَ دئیں، پمے ہاترا ریکارڈنگ سسٹم داں آن بہ بی، دانکہ ایشی ءَ ما کاراں بگیشینیں، سوت ءَ در بگیجیں و کنسول ءَ آن بکنیں، چونکہ ما پروگرام ءَ وتی وت آپریٹ کناں، پمے ہاترا اے ساز ءَ شما دلگوش کنے۔ بوت کنت کہ بازیں گلیں گوشداروک بگوشیت کہ اے چہ وتی گرانجانی ءِ سبب ءَ یا کارانی نگیشینگ ءِ سبب ءَ اے ساز ءَ دیاں۔ اے مئے ٹیکنیکل یک لاچاری یے کہ دیگ بی۔ امید کشاں کہ گپ ءَ تو سرپد بوتے۔ سلامت بات ئے سنگینیں گوہر، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ منی است و نیست تو، منی زند ءِ اوست تو، منی است و نیست تو، منی زند ءِ اوست تو، ساعتے بے تو نباں من ہنچو دوست تو، ساعتے بے تو نباں من ہنچو دوست تو، منی است و نیست تو، منی زند ءِ اوست تو، ساعتے بے تو نباں من ہنچو دوست تو، ساعتے بے تو نباں من ہنچو دوست تو، منی است و نیست تو۔ نیست تو، منی زند ءِ اوست تو، ساعتے بے تو نباں من ہنچو دوست تو، ساعتے بے تو نباں من ہنچو دوست تو، منی است و نیست تو۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا شما مانا اشکنگا اے پروگرام کلکشان ءَ۔ پروگرام کلکشان ءِ ہمراہی ءَ من اوں شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ آ سوتا چہ پیشتر وتی سنگینی گوہار کہ دائما گوں ما ہمراہ داری کن، آ بانک شما مسکین دگہ کلوہ و پیغامی راہی داتگ۔ پرچا کہ ما پروگرام ءِ ہما اوپننگ ءَ بگر داں کلوزنگ ءَ، بندات ءَ بگر داں آخر ءَ، پچ بوگ ءَ داں بند بوگ ءَ پروگرام ءِ، وہدے کہ سرجمیں حال ءُ احوال بانکیں گوہار ءَ را گوشتاں، گڑا آ گوشیت کہ من نزانتا کہ انچو جنجالی ءَ پد مراگش کنے، گڑا منا بکشے۔ آ بید مشکل ءَ ہچ رنگیں کارے نہ بیت۔ و ٹیکنیکل کار گیشتر مشکل و جنجال مردم ءَ را پرینیت۔ بالکل بانکیں گوہار چوناہا گوشنت کہ تو چو کہ گوشداروکی ئے، بوت کنت کہ تو ریڈیو ءَ وزٹ کتا۔ و من ترا یات بہ بیت کہ یک رندے ما پروگرام ءِ مزنیں ٹرانسمیٹر ءَ شمارا داں ریڈیو ءِ گیٹ ءَ پترگ ءَ انٹری ءَ بگر دانکہ پروگرام کنگ و روگ ءَ، منی دل ءَ ما شمارا زرتگ ءَ گوں یک پروگرامے ءَ، آن ایئر پروگرامے ما کتگ ءَ، منی ہیال ءَ تو کلوہ پیغام اوں راہی کتگ ءَ کہ مرچی شما مارا ریڈیو ءَ سیل کنائینتگ۔ و چوناہا زندگ بیں، گندگ بیں، وہد و موہ بہ بیت، گڑا یقیناً شمارا پروگرام ءِ بندات ءَ اوپننگ ءَ بگر دانکہ کلوزنگ ءَ، بندات ءَ بگر داں آخر ءَ، اگاں وہد و موہ بوت، گڑا یقیناً شمارا اے بابت ءَ گوشنگ اوں کہ مردم کجام کجام ہما تبک و اسٹیجاں یا کجام کجام پراسساں گوزیت و مردم پروگرام ءَ وتی کنتی پروگرام ءَ دیما کاری۔ نوں بلائی ءَ بزور ایشی ءَ کہ مئے مردم گیشتر چیز کہ تیار بیت، گڑا مردم گوشی کہ ایشی سرا ہچ محنت کنگ نہ بوتا، بلکیں ہر ہما چیز کہ مردم ءَ را دوست بہ بیت و ہر ہما چیز کہ تیار بہ بیت، آ بازیں پراسسے ءَ گوزیت و نوں تیار بیت و مردم آ چیز ءَ را انجوائے کنت، آ چیز ءَ را دوست داری۔ و ہمے رنگا پروگرام کہ ریکارڈ بی، اے ریکارڈنگ ءَ پدا ما چہ کمپیوٹر ءَ کشیں، ریڈیو سسٹم ءَ چہ کشیں، پدا وتی موبائل ءَ ٹرانسفر کنیں۔ ہمے ریکارڈنگ کہ آڈیو کہ ریکارڈ بی، مئے پروگرام کہ ریکارڈ بی، آئی توکا مئے گپ کاہاں، مئے سوت کاہاں یا ساز کاہاں، اے درسیں چیزاں ما کشیں وتی موبائل ءَ کنیں و ایشی توکا پدا نوں ہمے آڈیو پدا ایڈٹ بی، ایشی توکا ایڈیٹنگ بی، یا گپے کشگ بی، یا سوتے سکا دراج شتا، یا سازے سکا دراج شتا، پدا اے ہم کٹ جنگ بی، ایشی ءَ را پدا اے آڈیو ءَ را ایڈیٹنگ ءِ پراسس ءَ گوازینگ بی۔ ترا ما مرچی چیزاں گلیں گوشداروکاں گوشگا ہاں کہ مطلب ہما محنت طلبیں کارے، پدا اے آڈیو ءَ را ایڈٹ کناں، آ چیزانا ہما ہرابیں چیز کہ ہستاں یا بے جائیں چیز کہ گیشیں چیز کہ ہستاں، آہانا کٹ جناں، ایشی ءَ را ایڈٹ کناں۔ ایشی ایڈٹ ءَ چہ پد پدا ایشی ءَ را، مطلب آڈیو ءَ را تو اے وہدے کہ یوٹیوب چینل یا کجام یک کمپیئرے یا اناؤنسرے دیگ بلوٹی، گڑا یوٹیوب چینل ءِ پدا پراسس چی باں؟ آئی ءَ تو یک یوٹیوب تمنلے شر کنے۔ تمنل چیا را گوشاں؟ تمنل ہما پوٹو ایں یا ہما پک ایں کہ ہما پک سبرا لگتا و چیرا آڈیو تئی گپ آہگا ہاں۔ یوٹیوب تمنیل گوشاں ہما پکا را، و ایشی ءِ ہم جوڑ کنگ ءِ مزنیں پراسسے، و اے تمنل یبرے، اے یوٹیوب ءِ گپا ہاں، یبرے تو تمنیل ءَ وتی جوڑ کنے، پدا تمنیل ءِ گونا یک سسٹمے ہستیں، سسٹم ءِ توکا تو پدا ایشانی مکسنگ ءَ کنے، و سبرا مطلب تئی ہما پک و پوٹو لگتا، یا کہ تو ہما سجسٹ کتگیں تئی پوٹو ایں، ایشی ءِ توکا پدا آڈیو مکسنگ بی۔ اے وہدے کہ درائیں چیز مکسنگ باں، یا کہ آئی ءِ توکا تو دگہ چیزے ایڈ کنگ و ہوار کنگ لوٹے، آئی ءَ کنے، و اے وہدے کہ آڈیو پلس ہما تمنیل پوٹو کہ مکس باں، گڑا ایشی ءِ ویڈیو جوڑ بی۔ یک قسمے ءَ ایشی ءِ ویڈیو جوڑ بی، ویڈیو ءَ تو پدا ایشی ءَ را ایز اے بطور ویڈیو وتی موبائل ءَ یا وتی لیپ ٹاپ ءِ تہا سیو کنے۔ اے ویڈیو ءَ کہ تو سیو کنے، ویڈیو ءِ سیو کنگ ءَ تقریباً ترا کلاکے، یک کلاکے یا 40 منٹ لگی ایشی ءِ مکسنگ ءَ۔ مکسنگ ءِ عمل ءَ تقریباً کلاکے یا 40 منٹ لگی۔ ایشی ءَ را تو ایز اے ویڈیو سیو کنے، ویڈیو ءَ تو پدا ری پراسس کنے وتی چینل ءَ، یوٹیوب چینل ءَ۔ یوٹیوب چینل ءَ تو وہدے کہ آئی ءَ را اپلوڈ کنگ بلوٹے، وتی یوٹیوب چینل ءَ مان کنگ بلوٹے، لوڈ کنگ بلوٹے، گڑا تقریباً 40 منٹ یا کہ 50 منٹ یا کلاکے پدا ترا ہود ءَ کار کنگ لوٹی، دانکہ تئی اے ہمے جوڑ کتگیں آڈیو، آڈیو چہ ویڈیو، ویڈیو چہ پدا یوٹیوب، یوٹیوب ءَ نوں تو کائے تو آئی درائیں چیزاں ڈسکرپشن ءَ لکھے یا کہ اے ٹائٹل ءَ لکھے یا ڈسکرپشن ءَ مینشن کنے، ٹائٹل ءَ مینشن کنے، نوں پدا تو ایشی ءَ را تو وتی چینل ءَ دیئے، چینل چہ رند نوں شما آ چیز ءَ را چارے۔ اے ہما پراسس ایں کہ ایشی سرا تقریباً تقریباً ترا 2 کلاک ءَ چہ گیش لگی، یک پروگرام یے وتی چینل ءَ دیگ ءَ تقریباً تقریباً ترا 2 کلاک، 1 کلاک ءُ 20 منٹ یا تقریباً تقریباً آلموسٹ ترا 2 کلاک لگی۔ اے سرجمیں آڈیو سسٹم، ویڈیو سسٹم، داں تھمبنیل جوڑ کنگ، داں کہ یوٹیوب ءَ آرگ ءُ لوڈ کنگ ءُ مردمانی دیم ءَ برگ ءَ تئی 2 کلاک، یقیناً ترا 2 کلاک اے بابت ءَ لگیت۔ او آ وہدے کہ منی پروگرام وہدے کہ یوٹیوب ءَ کاہنت ایں، گڑا اے گپ زانگ بہ بی کہ 2 کلاک آئی سرا من جتا و نوں یوٹیوب ءَ اتکا و نوں مردم آئی ءَ چاراں یا وتی کرا ایر کناں، وتی کرا سیو کناں، وتی کرا گوش داراں، وتی گپاں گوش داراں، پروگرام ءَ انجوائے کناں۔ اے مزنیں پراسسے، گلیں گوشداروکاں، و وہد موہ بی انشاءاللہ ما سرجمیں اے پراسس ءَ گوں شما شیئر کنگے، اے گپ و قصہانی ایکسپلین کنگے گوں شما جہد ءَ کنیں، تاکہ شما ہم بزانے کہ اے چیز چون جوڑ باں، اے چیز چون دیما کاہاں و اے چیزانی سرا مردم چیچو محنت کناں۔ ہمے رنگا زالبولیں گوشداروکاں پہ مثال ہبرا پیماز و ٹماٹر و مرچ و گہنیچاں ہوار بکنے، اے نارشت جوڑ نہ بی، بلکہ ایشی ءِ یک پراسسے، ایشی را گرادگ بی، ایشی سرا ماہری جنگ بی، و وشیں وہدے کہ ڈش جوڑ بی، وشیں نارشتے جوڑ بی، مرگے گوشت بہ بی، پسے گوشت بہ بی، گڑا مردم کہ آئی را وارتیں، گڑا گوشی سک وشیں۔ بلے سکیں وشی ءِ پشتا یک مزنیں محنتے، یک مزنیں بازیں چیزانی مرچ، مسالہ و گہنیچ و چیچک و بازیں چیز کہ ہوار باں، نوں شریں نارشتے جوڑ بی۔ وہدے کہ مردم آ درائیں محنت ءَ یک کرا ایر کن، ایوکا وشیں نارشتے تعریف کن، بلکہ ایشی ءِ پشتا ہما جوڑ کتگیں لوگ ءِ تئی زالبولیں چکیں جنینیں، آئی ءِ محنت و مردم ءَ را بے حیال کنگ نہ لوٹی۔ سلامت بات ئے کلیں گوشداروکاں، مارا گوشدارے، مارا مہر دیے، مارا مہر بخشائے۔ گل و پلانی ساہگ بہ بات ئے، تو امروز ءِ گواتا برات ئے۔ گوشداریں زالبولیں وشیں گشندہ ءِ وشیں توارا۔ مڑداریں گوشداروکاں، اے گل و پلانی ساہگ بباتاں، گل و پلانی ساہگ بباتے۔ یکیں بول و کڑیانی دو سوت اتاں، بلے اے دومی سوتا کہ شما دلگوش کت و امید کشاں کہ شمارا اے سوت سک باز دوست بوت و شما کوہنیں یاتاں پر ترتے۔ اے بانکیں گوہار شما مسکین دگہ کلہ و پیغامے راہی کتگ۔ آ گوشیت کہ شات و آباد باتے، آمین ثم آمین۔ آ دیمترا نبشتہ کنت کہ منی زیکیں کلہ پشت کپت، من لوٹت کہ زیکیں میسج ہوار گیجگ بہ بی، مرچی کلہ دیم نہ دیاں، چون بکناں اوپار نہ روت۔ جی ہئو، من ہما گوک ء روتاں کہ سندا نہ اوشتاں۔ آ گڑا وتی ہیالاں درشان کناں۔ آ دیمترا نبشتہ کنت کہ چوناہا سال ء 12 ماہاں اگاں مردم تیوگیں سالا ہمینچو ہرچ کنت، اللہ آئی ء ناامیت ہچ حساب ء نہ کنتیں۔ بلے مبارکیں رمضان ء ماہ ہما ماہ انت کہ ترا دل زور و زبردستی مجبور و لاچار کن کہ تو غریب و نیزگارانی مدد و کمک ء بکنے۔ بلے مئے ہند ء اے مردماناں کے سرپد بکاں کہ آ بزاناں کہ اے ماہ کٹگ و کمائی ء ماہ ایں۔ اگاں مردم یک غریب و نیزگاری ء مدد و کمک ء کن، گڑا آئی ء را 10 سری امروزا و 70 سری قیامت ء ہمے وتی نیکیں عملانی مدد و کمکانی کرد و عملانی مز دست کپی۔ بلے مئے مردم دومی نیمگ ء کٹگ و کمائی ء جہدا ہاں، پرچا کہ اشانی ہیالا کمائی ء ماہ مبارکیں رمضان شریف ء یک چشیں یک چیزے ء نیادا 10 سری ء گران کناں، اے ہیالا ہوں نہ کناں کہ برزا استیں یک ہستی یے و مارا چارگا ایں، اگاں بلوٹیت یکیں دمانا مارا تاوار بار کن۔ بلے اے ناسرپدانی سرپد کنگ سرے گوں سنگا میڑینگ ء مثال و درورا ایں۔ اشاں برزی واجہ ء نامے استیں برزا واجہے کہ نامے رحمان و رحیم انت و رحم کنت و نامے قہار انت۔ اگاں بلوٹیت یکیں دمانا قہر ہم کنت۔ دعا انت کہ اللہ پاک درسانا ہدایت نصیب بکاں و گوشیت کہ جی او پروگرام تو کتگا و منا سرجما یات انت۔ سلامت باتے، سنگینی گوہار شما مسکین، مہر بخشا دوستدارگ گوشدارگ ء تی لک لک منت واراں۔ مارا باز وشی بی کہ شما مارا یات کنے۔ گوکے روت و سندا نہ اوشتگی ہچ وڑیں گپے نیستی مئے گورا۔ شما مارا مہر بخشائے، شمے کلہ و پیغام کہ کاہاں، مئے دل سک باز وش بی کہ شما نشتگے، مارا گوشدارے، مارا دوستدارے۔ اللہ شمارا دائم سلامت بکنتیں۔ شمے مہر دائم ہمے رنگا مئے سرا چو جمبرا ساہیل و ساچان باتاں۔ بالکل تو راست گوشے، اے دور زمانگے انچیں اتکا کہ مردم دنیا ہارا کٹگ لوٹی، مردم دنیا ہارا کمائینگ لوٹی و آخرت و قیامت ء کس ہیالا نداری۔ ہر کس گوشی کہ موہ و موقع ہمیشیں۔ مبارکیں رمضان شریف اتکا، مردم روچگاں، سحور و دبوچ الما ورگی ایں، شام ہم گوں متوازنیں غذایا کنگی ایں، شریں ورگیا۔ پمے ہاترا نوں 10 سری چیزانی نیاد گران کنگی و مردم پہ لاچاری و مجبوری الما اے چیزاناں بہا زوراں۔ بلے بالکل تو گوشے کہ اللہ پاک ء شاہیم انصاف توری، اللہ پاک ء شاہیم انصاف توری و اللہ پاک ء کرا ہرچی حق پہ حق ایں۔ اللہ پاک ء کرا یقیناً حق پہ حق ء، ہما شاہیم ء اللہ پاک جنت و اللہ پاک ء شاہیم انصاف توری۔ اگاں تو گوں یکے ء ردی کنے، اگاں تو گوں یکے ء غلطی کنے، اگاں تو گوں یکے ء سک سودائی کنے، اگاں تو یکے ء دل ء قہر کنے، گڑا انتظار بکاں کہ تئی نمبر ہم کے، تئی باری ہم کے۔ پمے ہاترا پارسی گوشاں کہ کنی بینی، ہرچی کہ تو کنے گوں تو ہما پیم بیتیں۔ یقیناً تو جو کشے گلہ ء امید ء ندارے، تاں ہمے رنگا وہدے کہ تو سرسائی کنے، سک سودائی کنے، دومی مردمانی دل ء قہر کنے، اچ وتی دست ء، اچ وتی کرداں، اچ وتی زبان ء، گڑا وتی نمبر ء ودار ء بکاں کہ تئی باری ہم کیتیں، تئی نمبر ہم کیتیں۔ و پمیشا گوشنت کہ چہ دومی ء سنگ ء سرا جنگ و پیشتر سنگ ء وتی سرا بجن و بچار کہ چے قدر درد و تیرک ودی کن و رندا دومی مردم ء بابت ء بجیڑ و بچار کہ ما آئی ء را سنگے بجناں کہ پلی۔ زندگی ء تہا اگاں مردم اے چیزاں بجیڑیت و بچاری کہ ہرچی کہ من گوں دومی مردم ء کناں ہما پیم بی، گڑا یقیناً مردم گہتری ء راہ ء رو۔ بلے چارگ، جیڑگ، سما کنگ، مارگ، محسوس کنگ، انسانی ہما ایموشن کہ استاں، فیلنگ کہ استاں، پہل کنے، انگریزی ء بازیں لبز استعمال باں، آ پہکا مرتگاں، گاراں۔ چمی بہ بی پہ گندگا، گوشی بہ بی پہ اشکنگ، چمی بہ بی تو مردم گندی دیست کن، گوشی بی گڑا مردم اش کن۔ وہدے کہ اے درائیں فیلنگ، اے درائیں جذبگ، اے درائیں ایموشن وہدے کہ مردگ جوڑ باں، مرنتیں، گڑا یقیناً مردم نہ اشکت کن، نہ کہ مردم دیست کن، نہ کہ مردم مارت کن۔ گوں ہمے گپانی ہمراہی ءَ منا بدیے موہ، چہ آؤکیں ماہ ءِ دیمتری پروگرام ءَ، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے، وتی باز حیالا بدارے۔ پرچا کہ انسان یک انسانے، بلے پہ وتی کہول و کاندان ءِ ہاترا یک سرجمیں دنیائے، پمے ہاترا دنیا وتارا دائم زندگ بداری، دانکہ آ زندگ بوت بکن۔ منا بدیے موہ، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔ گڈ سرا اے سوت ءِ چندی کڑی گوش بدارے۔ دائم سلامت باتے، گل باتے، شات باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔